بندیاں دے پراسرار قتل دے خلاف شہریاں زبردست احتجاجی مظاہرہ کیتے اتے شہر اچ شٹر ڈاؤن ہڑتال کیتی ڳئی ہے۔ ایں حوالے نال مزید تفصیلات نال آگاہ کریندے پئن ساݙے نمائندے محمد اکمل رامے۔ جی محمد اکمل رامے، ݙسیسو کہ 5 ݙینہاں اچ پنج بندیاں کوں قتل کیتا ڳئے، ایں حوالے نال احتجاجی مظاہرے تھیندے پئن، کیا تفصیلات ہن تہاݙے کول؟ جی، ایویں ہے کہ اتھاں شجاع آباد دے وچ جیڑھے پنج ݙیہاڑاں توں مسلسل روز ہک قتل تھی ویندے۔ اڄ جیڑھی اے رات گزری، ایندے وی، اور قتل کرݨ والے دا ہکو ٹائم ہے جناب، او صبح نماز دے بعد 4، 4:30 وڄے او جناب قتل کریندے۔ اور او جیڑھا بندہ کوں مریندے گولی، اوندے نہ جیب وچوں موبائل کڈھیندے، نہ اوندے پیسے کڈھیندے، صرف اونکوں جناب قتل گولی مار کے۔ اور اے حالات ہن شجاع آباد وچ کہ بالکل خوف و ہراس پھیلیا ہویا ہے۔ لوگ گھراں چوں نکلݨ بند کیتی کھڑن، جبکہ پولیس دی طرفوں حالی تک کہیں کوں وی گرفتار نہیں کیتا ڳیا، کہیں قسم دی۔ پچھلے پنج ݙیہاڑاں توں مسلسل اتھاں احتجاج وی تھیندے کھڑن، اڄ وی بڑا احتجاج تھئے انہاں دا آپس وچ۔ اچھا اکمل، اے ݙسیسو کہ جیڑھے پنج افراد قتل تھئن، انہاں دے آپس وچ کوئی ایسا رشتہ نظر آندا پئے کوئی؟ بالکل کوئی رشتہ کائنی۔ تساں اے ݙیکھو کہ جیڑھا پہلا قتل تھئے او ہک سکول ٹیچر we ہئی، امام مسجد وی ہئی، قاری محمد اختر، جبکہ جیڑھا ݙوجھا قتل تھئے ابراہیم نوناری، او ہک پھیری آلا مزدور بندہ ہئی۔ تے اوندے نال جیڑھا رات قتل کیتے نے، عظمت خان چوکیدار ہئی، عظمت اللہ خان، اونکوں قتل کر ݙتے نے۔ ایویں ہک نامعلوم بندہ مسافر ہئی، اونکوں قتل کر ݙتے نے۔ انہاں دا آپس وچ کوئی رشتے دا کوئی تعلق کائنی۔ اچھا، ہک تساں ݙسیندے پئے ہاوے کہ 4:30 وڄے سویرے جیڑھا ہے او قتل دی واردات کریندے، کوئی مخصوص طریقہ ہے کہ گولی او، مطلب، گولے نال وار کریندے، کتنے گولیاں جسم وچ پیوست کریندے؟ بالکل ایویں ڳالھ ہے کہ او صبح 4 وڄے او بندے کوں ونڄ کے پہلے آواز ݙیندے، بھئی ایݙے میری ڳالھ سݨ، اگر کوئی نہیں سݨدا، او بھڄݨ پوندے تاں اوکوں فائر مار ݙیندے۔ ایندے جیڑھے زخمی تھئن، انہاں دا موقف اے ہے کہ جناب اساں جیڑھے ویلے ساکوں گولی سݙے سی، اساں بھڄے ہیں تے ساکوں گولی لڳی، اساں زخمی تھئے ہیں، مشکل نال جان بچائی ہے، جیڑھا جان نہیں بچا سڳدا او بیچارہ مر ویندے۔ اچھا، تساں ݙسیندے پئے ہاوے کہ بندے کوں آواز ݙیندے، اوں توں بعد او بندہ ٻاہر آندے تے اوں توں بعد اوکوں قتل کر ݙتا ویندے۔ ٻاہر نہیں آندا، او ٻاہر روڈ دے اُتے کوئی اوں ٹائم کوئی نکلیا ودا ہوندے تاں اوندے اُتے او حملہ کریندے۔ اچھا، اچھا، ٻہوں شکریہ محمد اکمل رامے، ساکوں تفصیلات نال آگاہ کریندے پئے ہن۔ ملتان اچ نشتر